كل من يشكك بقضية مولاة الزهراء صلوات الله عليها، الليلة أرد أقرأ المولاة الزهراء وسمعه. تكسر الما بيرحم ولاته، قضت كم ليلة بدموع تباته. تكسر الما بيرحم ولاته، قضت كم ليلة بدموع تباته. هاي فاطم والجرح لا ما يطيب، فاجعتها ياهو يمحي ثباتها. دمعها تصبه تعالي لصحبه، تعيش بغربه وتموت بغربه. كثر ما بجاغه حزن دنياغه، ظلم من ماتت بقى وياها. واويلا يا زهراء، واويلا يا زهراء، واويلا يا زهراء، واويلا يا زهراء، واويلا يا زهراء. تاخذ ريدك مولاتي ان شاء الله. هذا مو موت ويمر بأي بشر، هذا مو موت ويمر بأي بشر. هاي مو أي مرض ظل بيها الأذى، هاي مو أي مرض ظل بيها الأذى. مو جرح علي النسب مر السنين، مو جرح علي النسب مر السنين. زهرة مصيوبة وضلع من هالكسار، اي ودي عطاها قبر بلواها. يأذي الباري ترى الأذاها، ولا رحموها تون خلوها. على محسنها لما بجوها. لذرية الزهراء سيد مرتضى الياسري. تنقت وما بيها تشتم الهوى، والجرح لا بالضلع ما له دواء. الحرق باب الدار من بيت الرسول، رد حرق خيمتهم بطف نينوى. جرحني عشانه دموع احزانه، عرفنا الظالم. هاي ما اريدك تلطم بيها، ما اريدك تلطم بيها، ارفع ايدك فدوى اروح لك. ايه وعرفنا الظالم عمر وعوانه، عمر اللهم لعن عمر، اللهم لعن عمر. اقضي سنيني دمعت بعيني، العصابة لعنهم ولعنهم ديني. كان لو صلى يحط بيده ول، كان لو صلى يحط بيده ول. عالخلافة اختلف وي خير العمل، غضب رب العرش من فعل الحقير. وما استأذن داس عتبته ودخل، وما استأذن داس عتبته ودخل. ترى وتجره وجود الحرة، يقلوا لو قال وإن الزهرة. غضب ضاريها على المربيها، على دمعتها الأرض يمحيها. اشهدي مولاتي بهذا الوضع، اشهدي مولاتي، احكيها على اللسان ولسانك. اشهدي مولاتي بهذا الوضع، اتبرى مني القال ما كسره وضليع، برا مني القال ما كسره وضليع، من النكر مولاي محسن والعدايا، من النكر مولاي محسن والعذاب، ونكر كل جروحك وباع الدمع، ظلم بلوانه نفس عنوانه، يبيع دموعه التبع شيطانه، كفر مفتونه زمر ملعونه، زمن راداها على المحزونه. واويلو كم جرح باقي له هسه يلجي، كم جرح باقي له هسه يلجي، كثرة اشياع الظلم والحق يصير، كثرة اشياع الظلم والحق يصير، غضب رب العزة للزهرة يكون، غضب رب العزة للزهرة يكون، بيد بن فاطم وهو المنتقم، بيد بن فاطم وهو المنتقم، دليله وناره يسل فقاره، وبدمك الظالم تسيلك جاره، تقربي عينها يسكنونينها، يبرد نارها على ثار حسينها، على ثار حسينها.